کیا گوشتہ ترا ماندار آسا، پتاتا تیوگیں بازار آسا۔ مجیڑ کہ روچ کجا پاریزگی ایں، بنند و ساہگا نزار آسا۔ نبوت پہ چارگا چمے منارا، ترا چنچو کتہ ڈولدار آسا۔ منی آسیں طلب انگت بلانیں، دنیگا سینگئے بل یار آسا۔ نبوتا جہد تئی چو آس رنگا، نگیشینتا وتی بستار آسا۔ چونیں زوراکی یے تئی شہر ءِ دمکاں، ببا داتا وتی کردار آسا۔ پر انت کڈک گریب و بزگرانی، نسوتکا واجہ ءِ امبار آسا۔ ترارا یوسپ ءِ کتبا رسینتگ، مناں داتا ہمے پجار آسا۔ نموکت پیسری آسیں گمارا، کتا مارا پدا وامدار آسا۔ بکاں موسی مروچی آسا اوژناگ، ترا باندا کپیت پہ کار آسا۔ کسانیں کسہے، بے اوستیں کارے، ہبر اتکا پہ سوگندا ہلاسیں۔ او گماں تئی چونیا زوریت موسی، مروچاں اچ وتی جندا ہلاسیں۔ موسی امیت۔ موسی امیت 1988 ءَ پسنی ءِ ہشکاوگیں دمگ نوکبر کلانچ ءَ ودی بوت۔ بنگیجی وانگی چہ سرکاری پرائمری وانگجاہ نوکبر کلانچ ءَ در برت۔ راشد رہچار موسی امیت ءِ بابت ءَ نبشتہ کنت کہ من برے برے موسی امیت ءِ شاعری ءِ بابت ءَ کہ جیڑاں، گڑا منا سما کپیت موسی امیت ءَ بلوچی لبزانک در برتہ۔ منی دل ءُ ذہن ءَ آئی ءِ نوکیں آؤکیں باندات ءِ گمان وتا وڑے نہ وڑے ءَ ایر گیجی۔ برپ ریچی آس گواری، آ منا پجا نیاری، تو منارا پروشگا ئے، کئے منارا نزکاری۔ موسی امیت لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بیت۔ پلانی ساہگ ءَ آسے آئی ءِ شعرانی اولمی کتاب ءِ نام انت کہ 7 سال ءَ پیسر بزاں 2013 ءَ چہ ازمکار لبزانکی مجلس پسنی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا موسی امیت ءِ بابت ءَ اکرم صاحب خان موسی امیت کئے انت سرحال ءَ نبشتہ کنت کہ موسی امیت ءَ را لبزانکی واہگ چہ کسانی ءَ بوتگ ءُ آئی ءِ لوٹ ہمے بوتگ کہ پہ لبزانکی ہزمت ءَ دزگٹ بہ باں۔ اے ردا آئی ءَ گواچن ءِ نام ءَ تاکبندے ءِ چاپ ءُ شنگ بنا کت۔ موسی امیت ءَ 2005 ءَ شاعری بنا کت کہ گوستگیں 8 سالاں آئی ءِ بازیں پربندے بلوچی ماہتاک ءُ تاکبنداں چاپ بوتگ انت۔ آئی ءَ را کلاسیکل شاعری دوست بیت۔ استیں شاعری ءِ دیوان موسی امیت ءِ سری دیوان انت کہ ایشی ءِ تہا آئی ءِ 8 سالی واہگانی دزرند ہوار انت ءُ چہ ایشی ءِ وانگ ءَ پدر بیت کہ آ وتی گاماں ترندتر بداریت تہ دیمترا جوانیں ءُ نامداریں شاعرے بیت۔ من ہمک وشی تئی امبازاں دات، دل بگش باریں چہ پیما انسرئے ءُ تو ہمک درداناں زورئے زندگئے، تو کہ موسی گل ببئے روچے مرئے۔ مبارک قاضی نبشتہ کنت کہ لبزانی کاربار ارزانیں کارے نہ انت۔ ہر ہما مردم کہ اے کار ءَ کنت، الم آ لبزانی قدر ءُ قیمت ءَ سرپد انت۔ لبزاں گوں توازن لازمی انت۔ بے لبزاں نہ شعر ءَ مانا ہست ءُ نہ شاعر ءَ۔ ہچ چیز ءَ مانا نیست۔ موسی امیت ءَ من چہ کسانی ءَ زاناں، شاعری یک باز گران ءُ سنگینیں کارے ءُ اے کار ءِ واستہ پکر ہژدری انت، چیا کہ پگر لبزانی گیش ءُ گیوار ءَ کنت۔ نوکیں دور ءَ بلوچی شاعری سک باز دیما اتکگ ءُ چہ ہمیشاں یکے موسی امیت انت۔ بگندئے باندا منی اوست ءَ ہم بجی مہرے، ہمے بس درد منی سینگ ءَ کپی گرانا۔ مجاں چہ جند ءَ وتی موسی مستریں گپا، ترارا کسے بچا پاد مکاں چہ دیوانا۔ او کئی ہیالان بئے، کئی امیتا زرئے، سرگرئے رندیا اچ مناں پیسرئے۔ ما نداشتہ کدی دوست ءِ ساچانیں تب، ما طلب پہمتا بلکیں آس ءُ چرے۔ مارا وتی گم ءَ کہ اے حال ءَ سر کتا، تئی گم کہ جاہ بجاں بیران کاں منا۔ مئے سنگیں دل ودار ءَ آپ کتا، نوں تئی شوہاز ءَ تراں من کجا۔ پلانی ساہگ ءَ آسی ءِ سرحال ءَ حیات رحیم نبشتہ کنت کہ اگاں موسی امیت ءِ وڑیں نوک باندیں شاعرے پہ بلوچی لبزانک ءِ ہزمت ءَ ساڑی انت، گڑا الم پہ مئے ماتی زبان ءَ اے یک جوانیں مستاگے۔ موسی امیت کلانچ ءِ پرمڑائیں زید ءِ پیداواریں، کلانچ ءِ کوچگ ءِ ردوم زرتگیں رنگ آئی ءِ ہیالانی زیبائی ءِ مانزمان انت۔ موسی امیت ءِ شاعری ءِ باندات رژنا انت ءُ دعا انت کہ مدام وتی ہیالاں پہ بلوچی لبزانک ءَ ندر بکنت ءُ وتی قلم ءَ پہ دمبرگ ءُ تکانسری ءَ مئیلی۔ تنچتہ زوراکی ءَ دامن منی، آس تاچینتگ مئے زرد ءِ شہجواں۔ ءُ کئے منی موجیں دل ءَ ساڑینت بکاں، کئے چراگے روک بکاں پہ پاتواں۔ ءُ گم مناں تئی کیپی ءِ داں لذتاں، سیر باں موسی چہ مہر ءِ وشبواں۔ ماما انور صاحب خان موسی امیت ءِ بابت ءَ نبشتہ کنت کہ موسی امیت وتگلائیں شاعری ءِ مجاں نہ گپتہ ءُ راستیں گپ جاں۔ موسی ءِ ہمک ہیالانی سنگینی آئی ءِ ریدگیں پگراں پدر انت۔ آبلہ درچکانی پاداں تو کنئے، سرگرئے اے تاک ریچیں موسما۔ بیت زوراورے جند ءَ بے ہال کاں، جوڑ کنتیں خدا چہ گلا مردمے۔ موسی امیت ءِ پگرانی آزردگی چہ آئی ءِ پربنداں سرریچیں۔ آئی ءِ دل ءِ گوانک چہ گلزمین ءِ گماں چکاریں۔ زنزریت مئے طلب پہ بلوچ زہگیا، کئیت چہ زوراکیاں مارا آزات کاں۔ تو برات کشی ءِ ہاترا تورئے پہ زر منا، اے کار گوں منا منی واجہ کنگ نہ بی۔ من گلامی نہ منت، نہ زانت کہ منی واجکار ءَ را ہست واجکارے دگہ۔ موسی امیت ءِ لبزانکی زند ءِ مانزمان آئی ءِ سسا ءُ سما ءِ رژن انت۔ آئی ءِ لچہ جنگ، اوست ءُ مہر ءِ پلانی رنگ انت کہ وتی وشبواں شنگینگا انت۔ کئورا آپے گوازینتہ، تن مئے گیشتر ودانیں، دریا تنیگ مئے پیما، جنگل آسے جیڑانیں، بچکند چنچو گران کپی، گریوگ چنچو ارزانیں، پلے گواتے گیوارا، ماہے درپشا چنڈانیں، من کہ ابیتکاں مئے چماں، میتگ دراہیں ویرانیں، موسی عشق ءِ چکاسا چنچو مردم حیرانیں۔